بسم أبن ودن ومنفس قدوس أهادو أملاك أمين. معلتاوي نبابات أم 4 حاموس 19 مقابيت كلتشهن إسران شدشتن ويبيرومو لا نايو ملغت باولوس نابسر غلاتيا معرف 4 كاب حاده 7 أنا جنا أبلالخو وراسي بزمن قلعلنة خلو قويتا خلو كنسو كساعتا أبو أزمة دبلو جيزي تحت سب حدرن مقبتن ينبر نسون باريان ببينو يبلومن كمون نحنا قلعو خلنا أبتحت مهرو قلعلنة علم باروت كويننا نبرنا ملأ الزمن مسمت أجنا نتوم تحت حق زلو تشايتو مأنت خوتوم نحناون ولدنت مأنت خنراكبسي أملاخ نزي كابسة بيت التولدة تحت حقون زخنا ودو لأخو ولد سلازخونكم كا نتي أبو إلو جسوع منفس ودو ناب لبخم لأخو دقي مولو دنبر باريا يكون كان ولد كاب كون كا أملاخ وراسو جيرو كايو قدمنا أملاخ كيف لتكم وخلقم نتم ببحر يوم أمالخت زي كونوا ببارنات تجزؤ نبركم حجقنا نأملاخ مسفلتكم بعدا أملاخ نأخذكم مسفلتكم كميلكم نابتدخم من دخانات حتاسب عالم تملسوا علىكم كان بحدش دو نأتاتم كتجزؤ تدليل لكم نسخاتكم فليات عمالتاتن أوارحن كفل عامتاتن تخبروا لكم أباخاتكم نخنتو دخيمة خيكون افرهلكم علىكم يعقوب معرف كلته كاب حدا كساب 14 أتوم أحواتي امنت بقويتا إيسوس كريستوس قويتا خبري بزي أدلو حزو أبيت صلاتكم حدا بعلك ألبيت وركي بعبع زبل كدان التخدنا سبقاي انت أتوه حدا دخاد ما رسح كدان تخدينو انت أتوه أمونتي بعبع زبل كدان التخدنا انت رأيكم نسخة أبزي صبق سفرة تقمت انت بالكمو نتدخاد ما نسخاس أبتي دوبل ويس أبزي تحت دوكا أقري تقمت انت بالكمو أمنا نحدكم أدلو مقبار دو أيكونن بخفو حساب دخة فرادو أيكونكمن أتم فقرات حواتي سمعو بإمنت كتبتمو نتوم زفكرو تصفى زقبر الله من قستخ أكورسو إلودو أملاخ نتوم دخاتات زعلم زئا أحاري منيو نسخاتكم جنا نتدخان عقكمو اتوم هابتامات دو أيكونون زحيي لخمن نمج أبيا زسحبخمن نساتم دو أيكونون كا نتيجة أوعكم له كبر سم زتصرفو زلو نتي عب قدوس مصحف زركب نبص أيكا كم نفس خافكر زبل عبي حقي انت دا بحق فتسيمكمو سناي تقبر اللهم أدلو أنت قبركم جنا حتيات تقبر اللهم اتحقها مفرست حق مخانكم يرتعكم الله نبزل حق حالي وأبحنت زبدل بخل بدلنيا يزخون التي أيتزمو زبله أي تقتل دم بله سلازي انت زي زمخاكوا كاب تقتل سي مفرس حقيقة بار كمتم حرام زوج حق زفردهم تزاربن قبرن كمي محرت أبلع الفردي سل التعوت اتمحرت زي قبره بزي محرت كفرجي نحزنكو خاص زي تغير من عاركي زي تتقلي كرح غكانا ما يتتبع مدحنا زي محرت تنقل تفغر خاص أبر
ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 13 ክሳብ 19 ትብዓት ጴጥሮስን ዮሐንስን ምስ ረኣዩ ዘይተማሃሩ ጨዋታት ሰባት ምዃኖም ከዓ ምስ ተረድኡ ገረሞም ምስ ኢየሱስ ከም ዝነበሩ ድማ ኣለለይዎም እቲ ዝሓወየ ሰብኣይ ምስኦም ደው ኢሉ ምስ ረኣይዎ ዝዛረቦ ሰኣኑ ካብ ዋዕላ ከግልሱ ኣዘዝዎም እሞ ኣሉ ክንብላ ዘይኮነልና ኣብ ኢየሩሳሌም ኣብ ዝነብሩ ኩላቶም እተጋህደት ፍልጥቲ ተኣምራት በኣታቶም ተጌራ እሞ ነዞም ሰባት እዚኣቶም እንታይ ክንገብር ኢና ኢሎም ተመኻኸሩ ኣብ ህዝቢ ኣዝዩ ከይውረግና ደጊም ብስም ኢየሱስ ንሓደ እኳ ከይዛረቡ ኣትሪርና ነጠንቅቆም ፀዊዖም ድማ ብስም ኢየሱስ ንሓደ እኳ ከይነግሩ ወይ ከይምህሩ ኣዘዝዎም ጴጥሮስን ዮሐንስን ከዓ ካብ ንኣምላኽ ንኣኻትኩም ምስማዕ ኣብ ቅድሚ ኣምላኽ ቅኑዕ እንተዳ ኮይኑስ እስከ ባዕልኻትኩም ፍረዱ እስመ ለዓለም ምሕረቱ ዘይነብር እግዚእነ ውስተ ደብረ ዘይት ይቤልዎ ኣርዳኢሁ ወንጌል ማርቆስ ምዕራፍ 1 ካብ 23 ክሳብ 29 ኣብ ቤት ጸሎቶም ድማ ርኹስ መንፈስ ዘለዎ ሰብኣይ ነበረ ንሱ ከዓ ኢየሱስ ናዝራዊ ምሳኻ እሞ እንታይ ኣለና ተጥፋኣና ዶ መጺኻ ኣታ ናይ ኣምላኽ ቅዱስ መን ምዃንካ ፈሊጥ ኣለኹ እናበለ ጨደረ ኢየሱስ ከዓ ስቕበል ካብኡ ውፃእ ኢሉ ገንሖ እቲ ርኹስ መንፈስ ከዓ ፈንጠርጠር ኣበሎ ብዓቢ ድምፂ እናጨደረ ከዓ ካብኡ ወፀ ኩሎም ድማ እንታይ እዩ እዚስ እንታይ ሓድሽ ምህሮ እዩ ንርኹሳት መናፍስቲ ብስልጣን ይእዘዞም ንሳቶም ከዓ ይእዘዝሉ ኣለው እናበሉ ንሕድሕዶም ክሳዕ ዝተሓታተቱ ሰንበዱ ወርዩ ድማ ብኡብኡ ናብ ኩላ ሃገር ገሊላ ወፀ ካብ ቤት ጸሎት ወፅዩ ድማ ብኡብኡ ምስ ያዕቆብን ዮሐንስን ናብ እንዳ ስምዖን እንድርያስ ኣተወ ተተኣማመን ጽኑዕ መዝገብ ኣብ ድኻመይ ዘይትዕዘብ ኣብ ክንዳይ ሕልፍ ትብል ንጉለተይ ኩሉ ትኽውን ንኸሰስተይ ስለይ ሞጊትካ ትገንሓኒ መዝሙር ዳዊት ምዕራፍ 34 ካብ 11 ክሳብ ፍጻሜ ደቀየ ፍርሃት እግዚአብሔር ክምህረኩምሲ ንዑ ስምዑኒ ህይወት ዝፈቱ ጽቡቕ መዓልታት ክርኢ ዝደሊ ሰብ መን ኣሎ መልሓስካ ካብ እከይ ከናፍርካውን ካብ ምዝራብ ጥልመት ሓሉ ካብ እከይ ረሓቕ ሰናይ ከኣግበር ንሰላም ድለያ ሰዓባውን ኣዒንቲ እግዚአብሔር ናብ ጻድቃን ኣእዛኑ ከዓ ናብ ኣውያቶም እየን ነቶም ገበርቲ እከይ ግና ንመዘከርታኦም ምእንቲ ኸጥፍእ ይጻረሮም ጻድቃን ናብ እግዚአብሔር የእውዩ ንሱ ድማ ይሰምዖም ካብ ኩሉ መከራኦም የናግፎም እግዚአብሔር ነቶም ልቦም ዝተሰብረ ቀረባኦም እዩ ነቶም መንፈሶም ዝተደቁሰ ድማ የድሕኖም ናይ ጻድቕ መከራ ብዙሕ እዩ እግዚአብሔር ግና ካብ ኩሉ የናግፎ እግዚአብሔር ንኹለንትናኡ ይባልሆ ካብ ኣዕጽምቱ ድማ ሓንቲ እኳ ኣይትስበርን ክፍኣት ንኽፉእ ሰብ ይቐትሎ ንጻድቕ ዝጸልኡ ከዓ ክኹነኑ እዮም እግዚአብሔር ንባሮቱ ይብጀዎም ካብቶም ኣብኡ ዝዕቀቡ ከዓ ሓደ እኳ ኣይክሓፍርን እዩ ናይ ልበይ ሓፍትወይ ዘዕርፈሉ ኩለንትናይ ብዘይካኻ ኢየሱስ መን ኣሎ ከይሓባኩ ኩሉ ዘዕልሉ
ኦ ወሃቢ ህይወት ጎይታ ንዓኻ ካብ ማዓሞቕ ልብና ንሳልሳይ ግዜ ውዳሴ ነቕርበልካ ኣሎና ነፍሲ ትሑታት ዝርኢ ንጭኖቕ መንፈስ ሸለል ዘይበለ ነቶም ዝተሰዱ ዝቕበሎምን ዝረድኦምን ነቶም ኣብ ረግረግ ሓጢኣት ተዋሒጦም ዝሳቐዩ መድሓኒ ንጡመያት ዝሓሊ ንጉፉዓት ዝብቀለሎም ዓርኪ ምእመናን ንጻድቃን ዝምስክረሎም ንንጹሃን ምሕደሪኦም ብጽድቂ ንዝጽውዕዎ ሰማዒ ንመበለት ከዳኒ ንዘኽታማት ዝኣሊ ነታ ምዕራፍ ምስጋና እምነትን ጉባኤ መንፈስን ሃብቲ ጸጋን ሓይልን ክትከውን ዝተኸላ ቤተ ክርስቲያን ቅኑዕ መራሒ ዝህብ ኦ ጎይታ ከይዕረፍና ኩሉ ሳዕ ንዓኻ እናወደስና ብኡ ኣምሳል መንግሥትኻ ብልባትና ንምስል ኣሎና ብኣኻን ብፍቁር ወድኻ ጎይታና ኢየሱስን ብኡ ምስጋናን ጽንዓትን ዘሎካ ንዘለዓለመ ዓለም ኣሜን። ዘዕርፈ